دوستای عزیز، به نام یاد خدای مهربان، با عرض سلام، خسته نباشید. دوستای عزیز، در هر کجا که هستین، خدا کنه که جور، صحتمند، سلامت باشید. دوستای عزیز، بیننده چینل از مو که هستین، بیننده چینل خوشگل میدیا، امروز خودگون مطلع هستین، روز مادر استه. روز مادر را بخش کل مادرای عزیز تبریک می‌گویم و به خصوص مادر خودم که در کابل استه تبریک می‌گویم و دستبوسشان هستم. انشالله که همه مادرها جور و صحتمند و سلامت باشید. مادرای عزیز، انشالله که از دعای خیرتون ما را فراموش نکنید. خب دوستای عزیز، سلام، امیدوارم که جور صحتمند باشید. ولی دوستای عزیز، دیگه روزی فرارسیدن روز مادرای عزیز را تبریک میگیم بلده همه مادرای روی دنیا که بیننده چینل از ما هسته و بالخصوص بلده مادر جان عزیزم که دستبوس ما هستم، خداوند نگاه کنه. بله دوستای عزیز، دیگه از دعاهای خود خو مو را فراموش نکنید. دیگه دوستای عزیز، یک جشن کوچک منج گرفته. دیگه عزیز، زیاد کس توان از مو نیه، چون شار بازار دوری، دسترس در کیک نداره، در شار بازار نداره. دیگه یک چیزایی که یعنی محصولات وطن دیگه کل کشی. روز مادر را با همینا، با کشته و قرود و سیب و گندم بریو و خلاصه از اونجور چیزا تجلیل کده امروز. آره دیگه. خب جواد جان، بشه تو یک تبریک بگی نه روز مادر بخش مادر. سلام دوستای عزیز، امید که جور صحتمند باشید در کجای دنیا هستین. روز مادر بلده کلگی مادرای عزیز تبریک میگیم، همچنان بلده مادر جان از خود خو. نه، تشکر، جور باشی، خدا تو رو عمر بده بچه. بچه خدیم هدیه عید نگرفته بخشا بیخونیا؟ گرفته میگم. اسم گرفته برد ندیر بیرو. بعد بخشش سال هدیه گرفته؟ نه بخدا ما او رقم از هدیه زیاد ایتر توقع نداشتم از بچه‌ها، دیگه خیره. یک روز از ما یعنی پیسر زورکی گرفته که آتای بیدی ما یک د کار، ما چیز کار بخشا به هدیه هم روز مادر را. نه، نگفتم. خدای رو عمر بده. خدا تو عمر بده بچه ما. بسم الله، ماشاءالله. تبریک باشه. جور باش، زنده باش، خدا تو رو عمر بده، درای نیک هدایت کنه، انشالله موفق باشی. دوستای عزیز، روز همه مادرای عزیز مبارک. همه مادرا رو خدا از مهر و محبت اولاد شی کم نکنه، ولی مهر و محبت اولاد را از مادرایش کم نکنه. از جواد جان را دیدید که چی قدر دو شاخه گل زیبا ولده از ما آورده. دیگه اینجا منیز چی یک جعبه دستمنه فکر چیز خیلی. تشکر جواد جان، خدا تو رو عمر بده انشالله. بسم الله، نام خدا. سیل که دوستای عزیز، دیگه تحفه جواد جانم دیگه. چی قسم سلیقه، ایر از کجا گرفتی تو؟ ما امزین یک سوداگر. ده چند گرفتی بچه ایره؟ ده 2000. 2000 افغانی؟ قیمت گرفتی، لازم نبود بچه تو. خب بازم تشکر. دوستای عزیز، سیل که ما دست انگشترش دستم، دستبندش نداشتم، دستبند میده‌اش داد. چیز ده چون بده، ده تشکر زاردیشم، دستشم درد نکنه. چطور از این دست خوبه نیه؟ آره دیگه، دستام دستای وطنی ایلاد نداره، کم یخی هم هست، هوا سرد سیاسی هم. دستا یک وقت بد نگه موره، چون اینجا کار ما هم هسته، یخی هم هسته. خیلی خوب شه، عالیه. دست درد نکنه، خدا تو رو عمر بده. انشالله که همه مادرها را 100 سال نگه دارد خدا. آره، خدا مادرها عمر طولانی بخشه مادرای عزیز بدیه. امیرعلی از مو خیلی شوخه دیگه، دوستای عزیز. مادرای عزیز، اگر بیننده چینل از مو هستین، مادرای عزیز، انشالله که از دعای خیر خو مورم فراموش نکنید. منتظر دعاهای شما هستیم ما و به خصوص مادر خودم. بچه بگیری یک چای بخوری چطور؟ دوستای عزیز، جای شما خالی دیگه. خلاصه این یک چای تندوری دریم و چای سبوس کده بایی؟ چای سبز جور کنم، چای سبز. بله دوستای عزیز، دیگه تشکر از شما که همیشه بیننده فیلم های از ما هستید، مو را حمایت کنین. بازم از حمایت های خود مو را فراموش نکنید. فیلم های از مو را که توخ کنین لایک کنین، سبسکرایب کنین، کامنت بدین. تشکر، دست شم درد نکنه. همیشه مو را از دعاهای خود فراموش نکنین دوستای عزیز. اجتماع امیرعلی بسیار، نه، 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 ډبی، ډبی، ډبی. اما امیرعلی، تو تبریک نمیگی بچه روز مادر را؟ امیرعلی تازه از خواب برشته، خیلی شوخی مونه دیگه. والله ما هم به شما بیخی خیلی نگرفتم، در راه دور مجبور یگو سوغاتیش بگیرم یگو روز خلاصه. آره، خیلی یه از خدا را بلدیش بگیر دیگه. جواد جانم دست درد نکنه، خیلی دستبند خوب. شاید هم تصویر از مور ببینه، خلاصه چیم در راه، ها؟ خب دیگه، این رقم است. همه مادرها از اولاد خود توقع های خوب داره دیگه که همیشه چیم درای اولاد خلاصه، ها؟ خدا همه مادرها رو نگاه کنه. همچنین مادر جان عزیز از ما رو در نیای شی. دوستای عزیز، دیگه جایش خالی، تیکی تندوریه، تیکی روغنی خیلی خوب شم هست. روغن زرد، روغن نباتی؟ نه، روغن نباتی، زرد نداره. اللهم صل علی محمد و آل محمد. او امیرعلی، تم تیکی مخوری؟ امیرعلی هر خیل بیری تیت کت مخوری. سیو بگیرید بخورید. بچه، رفتی گلا رو زو خانه کندی؟ از گلدان کندی دنی بایی؟ خوشبوی هست. خوب شو. همی قس که ده سرش درک شده که یاد از مادر کده. ما همیشه ده فکر از تو هست. ایرمینه پیلش بیله، اینجا حساب بیله شکنی. خب البته دوستای عزیز، بخشش باشه دیگه، مو در حال مصرف کردن دیگه، جای شما خالی. آره دیگه، در ملکای شارمول اونجا کس خوبه نه، کیک میگه چیزا خودگونش فرمایش. خلاصه دوستای عزیز، شما کس از کیک می‌گیرین، تجلیل، جشن می‌گیرین، خلاصه همون قنی یه روزی تیکی تندوری تجلیل دیگه. به خاطر مو دسترس بازار نداره، دوری. بعض وقتا خلاصه شاید پیامای شما رو هم زودتر جواب نگی، یا خورده دیرتر، طولانی تر میشه جواب میگیم. به خاطر که از اینترنت دور، ساحه اینترنت، به مو خاطر یا خورده طول بشه، یعنی تقریبا ده ساحه اینترنت مو نزدیک 1 ساعت، 1.5 ساعت را دور استه. آره دیگه، نمی‌تونی. دوستای عزیز، بخشش باشه، وقت شما ناراحت نباشین که چرا پیامای مور جواب نمیدیه. قسم که عارف جان گفته، مو از اینترنت خیلی دوری، چون یال بارش هم کده، برف هم زده، خیلی سخته. دیگه هوا سرد، زمستانه دیگه. بعضی وقتا بیشتر جواد جان موره دیگه در ساحه اینترنت، خلاصه فیلم ها را آپلود نه. البته بعضی وقتا اونم بیشتر شبا موره دیگه. خودمون می‌بینید که خلاصه هوا هم خیلی سرد ده اینجی دیگه. بیرون برف زده، تقریبا یعنی دو سه دفعه برف زده نه؟ آره. یک دفعه 15 سانت برف زده، یک دفعه 10 سانت بود. خدا شکر کرده ای برف بارش که برف باشد، آو موشه، آو که بود باز آلاف موشه، آلاف که بود مال رو نمی‌تونی نگاه کنی دیگه. این ملک هست، ملک زحمت دیگه. ملک زحمت. باز در جای دنیا که زحمت بکشی، باید دیگه کار کنی، زحمت بکشی و تا نان پیدا کنی دیگه. اینی کشته هسته دوستای عزیز، از باغ خودگون از مویه، کشته قیسیه نه؟ خب چای دی نعنا هم پرته بوده؟ آره، نعنا دره، نعنا. خیلی خوشمزه ده چای نه؟ نعنا که خوش بده دیگه چای پرته میاری. دوستای عزیز، چای نعنای، البته قد چای سبز خیلی هم خوشمزه یه. یا امیرعلی، روز مادر تو تبریک گفتی؟ نمه که پیغام بشیاری. اونه در تبریک میگه رفتم. ها بچه، تبریک گفتی؟ منه. اینه. وا نشد. اما پیش از خواست منه. خب دوستای عزیز، این بود برنامه امروز از ما که برنامه روز مادر بود. دیگه تشکر از شما همیشه که برنامه فیلم های از مورا، برنامه های از مورا تعقیب منین و توغ منین و بیننده هستین. تا برنامه های بعدی دیگه خدای یار و نگهدار همه شما دوستای عزیز. انشالله که همه مادرای دنیا 100 سال عمر بخوره، روز خوب و خوش و آرام داشته شد، ده کنار فامیل و اولادهای خو باشد انشالله. الهی آمین. انشالله که مادرای عزیز موفق باشید. بله، مادرای عزیز از دعاهای خود مو را فراموش نکنید.